ہالی ہالی حضور نال پیار کنے کرنا ہے، حضور نال پیار کنے کرنا ہے، جیڑا انے واہ جیڑا بندہ چاہندا ہے میں پھر قبریوں تو بچ جاواں، اشتیاق لنگے تو بچ جاواں، شرک تو بچ جاواں، بدعت تو بچ جاواں، صحابہ دا بغض بھی میرے سینے وچ نہ ہے، اہل بیت دی عداوت بھی میرے سینے وچ نہ ہے، اکو کم دے قسم نال اپنے نبی نال پیار کرو، اپنا تعلق حضور دی ساز نال ہن مضبوط کرو، انے واہ پیار کرو جویں صحابہ نے کیتا، صحابہ نے پیار ہن ویکھدا کہ نہیں یو امین ابو داؤد شریف جلد نمبر 2 صفحہ 347 یو امین و یوسف صحابہ نے حضور نال پیار کیتا، انے واہ حضرت حبیب بن سعد نے جناب والا مسلمہ قذاب دے سامنے جا کے حضور کی عزت کا نعرہ لا کے یہ دسیا ہے کہ ختم نبوت دے نعرے لائیے پھر مال کے پرچیاں کے پھر مصطفیٰ دی عزت واسطے جاننا بھی دینا پیندیاں نے۔ مسلمہ قذاب نے آکھیا ایک باری حبیب بن سعد تو کیا چھڑ کہ مسلمہ سچا ہے، فرمایا نہیں کما گا میں نہیں کیا سمجھا میرا نبی سچا ہے، آمنہ دلال آخری نبی ہے، آپ کے بعد اس دھرتی پہ کوئی نبی نہیں آئے گا، انہوں نے کہا جان چاہنا ہے ایک باری کیا چھڑ، فرمایا یو آسم و باسم میں کہنا چو ڈورا میں نہیں سنیا باقی دیا مسئلہ جان دا اے جان میری نہیں اے جان حضور دی ہے، یار غار یار مثال اسی پرچے پچھے سوچنے ووٹ دینا کہ نہیں دینا، یار غار یار مثال خلیفہ بلا فصل افضل الخلق بعد الرسل سیدنا صدیق اکبر اس وقت کلمہ پڑھیا نا تو میرے آقا نے گلہ کی تھی صدیق دین واسطے تیریاں بڑیاں خدمتاں نے دین تے تیرا بڑا احسان ہے فبقا ابی بکر صدیق اکبر رو پہ اسد دو نعرے لا لیے آدھے حق ادا ہو گیا، انہوں نے ساری زندگی اپنا مال بھی دیتا اپنی اولاد دیتی، بدر میں تیار ہے مکے میں ابو بکر، بدر میں ابو بکر، احد میں ابو بکر، خندق میں ابو بکر، جناب والا کوئی جنگ چلیا جن میں ابو بکر نہیں، مکے میں بھی نال، بدر میں بھی نال، مدینے میں بھی نال، ہولی ہولی بولی کسے پیر دا کلمہ نہیں پڑھیا، ایسا کلمہ پڑھیا آمینہ دے لال دا، ہم سنی ہیں جان صاحب نہ پیر پرست ہیں نہ شخصیت پرست ہیں نہ مولوی پرست ہیں، ہم ہر شخص کو سلام عقیدت پیش کرتے ہیں جو حسنین کے نام کی سجدے کھڑا ہے، ساکے قائد نے ساکے رہبر نے ساکے رہنما باب رسمی نے سن ایک کو گل دسیے پیار کرنے تا جائیداد ویکھ کے پیار نہیں کرنا، ٹی ایل پی والے پیسے دیکھ کے پیار نہیں کرنا، مولوی دا رنگ چنگے مولوی دا جبہ چنگے مولوی دی دستار چنگی ہے، نہ دستار ویکھ کے پیار کرنے نہ مال ویکھ کے پیار کرنے نہ قبیلہ ویکھ کے پیار کرنے نہ قد ویکھ کے پیار کرنے، پیار کرنے تے مصطفیٰ دی وجہ نال کرنا ہے۔ کیا قرآن حدیث کی روشنی کے اندر میرے قائد تیرے قائد نے گلی گلی کے پیغام دیتا کہ نہیں دیتا کہ محمد سے وفا کیوں نے اینج بولو ہم تیرے ہیں، ہم جو ناسوفی ہم پھر بریت پہ لعنت بھیج کر بول کہ محمد سے وفا کیوں نے تو ہم سب سے پیغامات نت پر موجود ہیں، ادھر آ جاؤ ادھر آ جاؤ ادھر آ جاؤ، ایک طریقے لبائے پاکستان ہے جس کے بانی قید ہے، یہ نہیں کہا ادھر آ جاؤ، یہی کہا مدینے والے کے غلام بن جاؤ۔ سنیاں دی آنکھ دی ٹھنڈک حسن حسین سنیاں دی آنکھ دی ٹھنڈک ایدہ مطلب اے بڑھتا ہے، ایدہ معنی اے بڑھتا ہے، ایدہ مفہوم اے بڑھتا ہے، جڑا سنی ہوئے گا وہ امام حسن نال بھی پیار کرے گا، مولا حسین نال بھی پیار کرے گا، جدے سر دے اتے عزت علی پاک، جدے سر دے اتے عزت علی دستار امام حسن نے دھریے سن اس دستار والے نال بھی پیار ہے، اور دا نام حضرت امیر معاویہ مولا یار بول، اور جدے سامنے میرے مولا حسین نے امام علی مقام نے اپنے پتر دیتے جہاد کیتا، وہ یزید پلید ہے، حضرت امیر معاویہ نال ساڈی
بھی سے چھٹی ہوئے جیڑا سینہ ڈال کے گج بج کے کرے دل دی ٹھنڈک آکھنا چاہے یا حسن یا حسین پانچ باری بول ادھر یا حسن یا چا بولا چا اچا جبارا یا حسن یا حسین یا حسن یا حسین دل دی ٹھنڈک آکھنا چاہے ہاتھوں کی اچھا کے ہاتھا کے ٹکل بھی آئے یا حسن یا حسین یا حسن یا حسین یا حسن کہ آمنو دمانا کرنا یہ میں سارے قبلہ بابا جی فرمائندہ سن نہ علمہ بچ پسام اللہ تن لمے پینڈے پام اللہ سن یار دی گل سنام اللہ کہ عشق اپنے فیصلے کرن دے بچ خود بڑا دلیر ہوندہ ہے میں پھر قبریت لانت پاک جملے بول رہا ہوں ہر بندے کا ایمان قبول نہیں ہوئے گا آمینو کما آمن الناس فرما انج ایمان لے آؤں جی میں میرے محبوب دے صحابہ ایمان لے آئیں ایمان لے آنے تو بعد جملہ درد ایمان سمجھم بھی پہ میرا ویر ایمان لانے کے بعد ایمان کیویں ہوئے جی میں صحابہ دا جی میں قرآن مجید نے پہلا سے پڑھ آمینو کما ایمان انجلیا شوجہ بعد آئے ہو جی میں صحابہ لے آئے جی میں نبی پاک انو صحابہ نے بنیا تو سچ ایمیں منو گے بڑا کان ایمان مکمل تھی نے اپنی مرضی کرو گے کھبے سجے دھیان کرو گے ایمان انج ہو گئے جنہیں صحابہ نہ ایمان آیا صحابہ دا ایمان آیا شمائل ترمذی جناب اگر تسی ختم نبوت دا نعرہ لانے تو لبیک دا نعرہ لانے تو تسی پھر شہیدی نہ کھاؤ چشتی نہ کھاؤ میں کرنا چھوڑ دے اگر خدا دی قسم اسلام کے اندر لبیک کا یا رسول اللہ بتا جدار ختم نبوت و نظام مصطفیٰ دین مصطفیٰ کا پرچم بلند کرنے والے حقیقی معنوں میں غزالی کے سما کے وارث بھی لبیک والے ہیں سیالویوں کے وارث بھی خواجہ قمر الدین سیالوی کے وارث بھی لبیک والے ہیں وارث بھی لبیک والے ہیں ان کی حالات زندگی پڑھے خدا کی قسم حضور غزالی کے سما ملتان سے چلتے ہیں راجن پور جاتے ہیں راجن پور سے چلتے ہیں رینجار خال جاتے ہیں صادقہ پاک جاتے ہیں آبارو جاتے ہیں سکھر میں جاتے ہیں سندھ میں جاتے ہیں ان کی زندگی ذرا مطالعہ کیجئے حالات زندگی پڑھے غزالی کے سما صرف دو کاموں کے لیے سفر کیا ایک نظام مصطفیٰ کے لیے ایک نظام مصطفیٰ کے لیے چاہے غزالی کے سما ہو چاہے مہری علی ہو چاہے قمر الدین سیالوی ہو چاہے میں شنگال کھڑا ہے تاجدار گویا پیر سید میر علی شاہ جنہیں دادا پیر حضرت پیر پٹھان تو سے تاجدار ہاں جی انہوں کیا سی کہ عقیدہ ختم نبوت حملہ ہو جائے دین سے حملہ ہو جائے تب مہر علی اپنی حجرے میں بیٹھا رہے میرے کو یہ اجائی بخیرت پیری یہ فتوہ ساڈا نہیں یہ فتوہ بھائی اسکر سیفی سیدی دا نہیں یہ بابے مہر علی دا ہے میرے کو یہ اجائی بخیرت پیری نہیں ہوتی حضور غیرت مندی کس چیز کا نام ہے غیرت اس کا نام ہے جب مصطفیٰ کریم کی نماز پر ختم نبوت پر حملہ ہو پیر اپنی گندی نہ بیٹھے مصطفیٰ دی عزت اپنی جان بھی قربان سے یاد ہو ہاں خدا کی قسم ان کی حالات زندگی پڑھے ہر زندگی کے ہر لمحے سے زندگی والی کتاب کی جان صاحب ہر صدر سے ملے گا خدا کی قسم غزالی کے زمانے ملتان سے لے کر کراچی تک مہر علی نے بوڑھا سے لے کر لاہور تک قبلہ شیخ الاسلام خواجہ قمر الدین سیالوی نے شام شریف سے لے کر بلوچستان کی چوکیوں تک بلوچستان سے لے کر کراچی کے سہلوں تک سفر کیا ہے تو نظام مصطفیٰ کے لیے کیا ہے اور عقیدہ ختم نبوت کے لیے جڑن بلا تو لنگر کھاندے نے یارویں دی کھیر کھاندے نے ہاں او ختم نبوت دے پیرا دینا بھی جاندے نے صحابہ و اہل بیت کی عزت کیا پیرا دینا بھی جاندے نے ہم سنی ہیں جس میدان کو دیکھو عقیدہ ختم نبوت پر حملہ ہوتا ہے پھر بھی لبیک والا میدان میں آتا
साथ कोई ज़बान दराजी करता है फिर भी लबैक वाला आता है। अल्लाह कायनात मौला अली के खिलाफ कोई ज़बान दराजी करता है फिर भी सुन्नी मैदान में आता है। सैयदा फातिमा सलामुल्लाह के खिलाफ जब कोई ज़बान दराजी करता है फिर भी लबैक वाला आता है। हजरत अमीर मुआविया के खिलाफ जब कोई बोलता है फिर भी बाबा ही कहता है दौड़ दौड़ ईमान कमाना और है सहाबा की इज्जत के पहरा देना ये हो। मौला अली बोल जरा मौला सीने में दिल फड़के मौला मौला के मौला जब वो बोलते हैं तो लगता है कि जब वो खामोश होते हैं तो दीन की पहचान अली है। जब वो बोलते हैं तो लगता है कि कुरान अली है। कुरान तो बताता है ईमान ही है। ईमान ये कहता है कि मेरी जान अली है। साडा यकीन ही बड़ा प्यारा ना चाहे याद नबी दे आशिक ना कोई नजारा यारा वर्गा ना कोई होया ते ना कोई होसी ना जान सारा वर्गा ना इस धरती पैदा कीता नजारा यारा वर्गा एक एक दशान के दसिए एक एक यार हजारा वर्गा जी मौला अली ने हुजूर ने किने मानिया फरमाया मुस्तफा जैसा कायनात में कोई नहीं आया। अबू हुरैरा दा भी ये अकीदा सहाबा दा ये नजरिया मरना भी इंदे ही है। तो प्यार किने करने जिवें सहाबा ने कीता सहाबा ने हुजूर नाल प्यार किने कीता आखो अन्ने वाह बाबे दा नाम है ताजदार गोला पीर सैयद मेहर अली शाह गिलानी सईदियां दे बाबे दा नाम है पीर सैयद अहमद शाह साहब काज़मी तवज्जो है तो कादरियां रज़ियां दे बाबे दा नाम है मौलाना अहमद रज़ा। हैंड बोल दरा आज जाके बोल दरा मैं फिरका बरियत लानत बोल दरा मैं हवाई बात नहीं कर रहा। सियालवी भी बैठे हो चिश्ती भी हो ना शहीदी भी हो ना कादरी भी हो ना जेड़े चिश्ती वो भी अपना शजरा पढ़ जेड़े सईदी वो भी शजरा पढ़ जेड़े सियालवी जाम साहब वो भी शजरा पढ़। एक बाबा चिश्तियां दा एक बाबा सईदियां दा एक बाबा कादरियां रिजवियां दा एक बाबा सियालवियां दा सियालवियां दे बाबे दा नाम है शेख इंतहा पसंदी को अपने कदमों के नीचे जोड़ कर उम्मत को बता दिया है। जनाब ये तारीख करा है शारे रात शारे निसार खलीफा बिला फसल अफजलुल खल्क बाद रसूल सैयदना सिद्दीक़ अकबर की साथ तो लाके शमामत तो लाके गाजी इल्मुद्दीन तक गाजी इल्मुद्दीन अपनो तारुफ मुस्तफा दी साथ नाल जोड़ लो अखां बंद हो जावन मर के कब्र में चले जाइए कम अज कम इतने तो नौता होवे इतने तो तल्लक बना के जा इतना प्यार करके जा कि मुस्तफा करीम फरमा दे फरिश्तों इसको जाने दो ये अब नहीं है। तो मौलवी से मंगते शर्त दे कि मोहम्मद से वफात होने हौली बोलो कि तमू तो आवाज न चली जाए कि मोहम्मद से वफात होने तो हम बोला हम आमीनू कमा आमन नास दावत आने वालों तेरा फैसला इमाम हसन का है वो भी पर हक है तेरा फैसला मौला हुसैन का है वो भी पर हक है। दिल भी ठंडा करता चाहिए शहीदी बनो शहीदी बनो शहीदी वही है